مل تي رهائشي جي ٻئي ڀلا پهلوان ني ڪلهه ڦڪ ٻوري وڌئي 500 رپيا ڏنا ني شبير کي ٻوري صدام کي ماري صدام والا قدر ڪيو ڇوڪي ني صدام جو قدر ڪيو مل تي آرام شدي مبارڪ شدي دنيا وارا معاملا دنيا بچپن ڪافي پهرين مل سخت مقابلو آ وري ملا واري ڪرڻ جي ڪوشش ۾ ڪلهه ٿڪ پيو هوندو آ شيدي اڄ وري سامهون مقابلو آ ڪافي ٿي ويو ڪافي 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 بس رائب بس بس رائب. يار ڪون ايندو ميدان تي هاڻي ميدان تي ايندو اهو حفيظ خاص ڪري رپيئر ٿي ٿي ووا ووا عنايت جيڪو بنا توڙيندو انهي مل ڪون ڪري لاڳي او رائب ڌڪڙي رائب رضا کيندي وئي رضا جو تو وڏو ئي رضا جي جو رضا ڪيو هجي رضا تو ڀائي خانداني ۾ اهو ڪرو ٿي ها ڪو مسئلو ڪونهي اچو رپيئر ٿيندي آهي حفيظ خاص ڪري ها رضا نه خدا مشڪل ملاح جا 200 رپيا ۽ رپيٽر تي بل ٿيو 2100 رپيا هيڏانهن جسڪاڻي هيڏانهن چانڊيو هوشيار ٿي. آرائي به مل چي ادا پيا وير اسان متان نه او اسان متان نه اهي مل ويهاري سڀ عوام چئي ته يار ٽڪيٽ ڀري آهن ادا رائي به تو ته هن جو ڪلهه کان وري جوش ڪڍي ڇڏيو آ آ چوان ٿو قدر ڪيو آفيس خاص ڪي ليي هي ويچارو لطيف ملاح به غريب آ علي بخش کي گهاٽيو آ مل چي چوان ٿو هلي آ چوان ٿو آ چوان ٿو آ کي جواني وري چوان ٿو هلي مقابلو رزاق شيدي ادا مل وئي ري اڄ ڪيڏو سڪون وارو مقابلو آ باقاعدي وارو استاد متاري کي منهنجو سلام آ ايڏا وڏو ايڏا وي غلام حسين جو 100 رپيا، ڪلمتي ٻروچ جو 100 رپيا بل آ ۽ خانو جو پرو جي رضا آ هل منهنجا مولا شيدي جي پارت ملي آء مهدي آ شيدي شيدي هل اهو ڇا اهو ڇا اهو ڇا يا ملڪار ڪري بٽا ٿو ڏي هل بابو يا ملڪ سڄي آء مهدي آ خاص ڪري انهي دام خاص ڪري خدا ڪرو مشهور آ انهي تي هل عنايت خاص ڪري قبر ڏي عنايت کي انعام ڏيو. 200 200 مل جي مل کي آرائشي جي مل کي ادا خان مل تو جو پرو آ رزاق ملاح جو چي ٿو هلي ني ڏس مل کي آ ارائي ته ٻه ڏينهن خدا جو قسم هن ملاح کي واتان رت آيو آ اهڙا ڌڪ ڏنا آهن اڄ به اڳي مل ٻڏي پيو آ ڪوئي ڪوئي مل جو سخت مقابلو گهمي پيو آ واه رشيدي واه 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 آ ندي ۾ ملاح ئي ڀريا مرحوم علي بخش کي ڀائٽيو ئي عنايت جي قدر ڪيو ڪافي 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 مري ويو ملاح ڪافي يا مل گڏا دا. مل تي آ ندي ۾ آ ندي ۾ عنايت خاصخيلي کي قدر ڪيو راهب مل گڏي لکا ٽي ڏينهن ٻڌو آ هن کي وڏا ڌڪ اچي آ ويچارو غريب آ ملا ادا ويڙو سدا هيٺ ويو مل تي هل ملا مل ڪري ڏيکار جا مل ڇڏي ٻيو ڪم وڃي ڪر اڃا مرحوم علي بخش کي ڀائٽيو هئي آ ندي ۾ آ ندي ۾ آ ندي ۾ هل ڪم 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 منهنجا ملا ملا جي پار ٿو ملي ٻئي ڏينهن شيديء ڌڪ ڏنا آهن ۽ رتو رتو هو ملا. هل ٿي نديم ملا. اهو جو لي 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 اهو ڪار ڪونهي ڪار ڪونهي بدل ۾ بدل ۾ ها شيخ صاحب حق جو فيصلو ڪر. قابو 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 هل تاري لڳي تاري لڳي اسان متارا اهي مل جو ويار نظر ڪرو مل جو ويار وڏي رڇ ٿي وئي آهي يار. هاڻي هيڏانهن ايندو اي پي ايل شيدي حفيظ خاصخيلي، هوڏانهن عمير شيدي ۽ صدام ملاح. ها انعام ڏيو ملاح کي انعام ڏيو گهوڙي ڏيو ملاح کي. هل اڙي وڙيا ڏاڙهي اڙا تون قرآني وڙيا تون مسلمان چپلون کڻي وڃي. هيڏانهن وسيم ملاح سالو شيدي. وسيم ملاح صالح محمد شيدي هيڏانهن. ڀلا ناريل وٺو ڀلا ناريل وٺو بدل ميلو ڏي خراب ڪرو نه وي وي دي واه وي خدا کي مني نه ڪيا او تو جا پيسا جا اندر ۾ سڙي ڀلي تنهنجي گهي سڙي اندر ڇا سڙندو پوء. هلو مل ڪرا مل استاد کن مل ڪير ماريو واه شيدي واه ڀلو. شيدي حفيظ خاصخيلي، عمير شيدي ۽ صدام ملاح ۽ لڏو ۽ جمالي. انعام ڏيو نظر کان پرياس نظر اڳو هڻو دل سي. دوستو شالو قدر جو لکن جي مل ماري در خدا جو قسم انعام ڏيو هيڏا عنايت کي انعام ڏيو عنايت جو قدر ڪيو آر ماني آر ماني هل هل لڏو هل لڏو ادا هي ڇوڪرا ته ويهارو هارون توکي جٿي ڪٿي ڪوٽڪو ٿو ٻار ته ويهار پيا. هروڀر ڀيڻا هتي اهڙي هتي معتبر ماڻهو رهن ٿا سي ٻروچ اسان سان نه مرڻا پرڻا تون ٻروچ نه سڏا ها هلايو ڪو مل وڙهي ٿو ٿي ڀائي سوراري وڙهڻ. هيڏانهن عمير شيدي ۽ صدام ملاح پري جو پورا پري جو. ها شيدي کان پري ڪاريگري ڏيکار هلو مقابلو آ. اما ٽي وي وارا ٻيو پري ٿيو او ٽي وي وارا او ڏسا واه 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 ملاح واه ڀلي مل ماري واه ملاح واه لک روپيه جي مل ته واه ملاح پٽ واه ڀلي مل ته سائين ملاح کي انعام ڏيو. ملاح جو قدر ڪيو. خان بهادر شوري جو هيڏا اسان جو جنرل سيڪريٽري پوري سنڌ جو ملوشين جو جنرل سيڪريٽري غلام نبي شيدي جنهن جو ڪمپيوٽر دماغ آ سخت مقابلو جنهن ميلي ۾ ڪمپيوٽر لڳل هوندو آ نه هر شئي جي خبر پوندي آ. دوستو ملن ۾ انعام ڏنو آ صدام کي صدام جي سڀئي قدر ڪيو. صدام انعام جا حقدار ارجنٽ مل ڪيئن هڙ بچا بس توکي ڊائريڪٽ ئي انعام ڀلو مليو آ واه واه جو اڳ. تاڙي ابا بادل ويرو هيڏا رپيٽر شيدي قانوني تي گهڻو بل رپيٽر مل وڙهي ڏيکار ڪجهه. رپيٽر شيدي جيڪو سدا يار. ابا هاڻي ابا بس هاڻي يار. ابا هاڻي ڳالهه ٻڌ هاڻي ڌڪ نه ڏي ٻيو ڌڪ ڏيندي خان محمد شورو آئون اسان ويٺا آهيون توکي جو ڇڏينداسين ڪونه يا ته ابا هاڻي اسان مان هڪڙو وڙهندو هن سان مل. ابا هاڻي وڙهندو پهلوان خان بهادر شورو تاڙي لڳي هن سان بابا شورو وڙهندو 2000 بل ڀلي تون. بابا تون وڙهي شورو وڙهي ٻيا ٻنهي کي موڪل آ ڀلي وڙهو باقي ٻه ڏينهن اسان کي ڌڪ ڏنو اٿئون اسان توکي ڇڏينداسين. چريا چندان شيدي جيئرو تڏهن به لک جو مري تڏهن 2 ڪروڙ جو قسم خدا جو ڀلي شيدي ڪري ويو پر تاڙي لڳي شيدي جي لاء تاڙي لڳي. خاصخيلي توسان وڙهندو يا مل ٿئي هي مل الدين ٻوٽي خاصخيلي توسان وڙهندو. دوستو شام جو 3 بجي ملاکڙي کي ياد ڪجان ڇاجي ڪري رجب رحيم ۽ غلام حسين پٺاڻ انهي کي ننڊ اچي وئي اهي هينئر ڪونه آيا شام جو ايندا باقاعده آخري ملاکڙو آ وري ٻارهين مهيني جيڪي جيئرا. بس شام جو ايندو. يار هيڏي عوام هيڏي ٻائي آ مان مل ماريا شيدي کي 250 رپيا مليا آهن هري چيو ته کاڻ مون ڇورو مون سان. شانو شيدي سخت مقابلو ٻئي اڄ اچجو دوستو 3 وڄي بلاول وڏي پيماني تي آ شوقين رڳو سو سو موڪليو ساڪي آ. مل ٿئي ۽ دوستو لالو ۽ رجب ڪلهه. شوقين ٺاڪي پيو ٻاهر عنايت مل ٿئي آريمان بلوچ آ لڏو سخت مقابلو هي رضا کي بچو آ آريمان تون هن کي پاسي تاء ٿيندو ڀلو پهلوان آريمان آ لڏو ابل بل ٿي ويندو تون وئي مل ڪرائڻ ڏي آ اتي بچي ويو لڏو وري جاٺو وئي وري آ آ شيدي آريمان بلوچ سخت مقابلو مل پوئي آ پوئي مل ٻئي ڀلا پهلوان ۾ آ لڏو لي آريمان سخت مقابلو ٻنهي پهلوانن جو. بس ڇڏي ڏي لڏو ڇڏي ڏي توکي سڀئي انعام ڏيندا بس لڏو بس لڏو بس بس لڏو بس دوستو هن جو قدر. ٺٽي جا سڏبا آهيون سئو به اسان کي سستو نه ڪريو سئو روپيا اسان تي رکو خان محمد شوري تي سئو روپيا رکو ٽوٽل يار ٻيا 12 ماڻهو سئو روپيا رکو اوهان کي قسم پنهنجي مرشد جو. سئو روپيا سائين علي نواز شيخ جو اڃا سئو سئو روپيا ڪريو مھرباني ڪري اڃا نه ڪريو شيدي ۽ خاصخيلي. يار رپيٽر شيدي جو پلان ٿو ڪري سئو جي اھميت ڇا آھي سئو روپيا رکو شوري تي 9830 آ. خير خاصخيلي ڀلي ڪيئن به ڪر ڀلي ڪنڌ ۾ هٿ وجهي ڪيئن به ڪر هوشيار ٿي خاصخيلي هوشيار ٿي آ تي 160 ٿو اڇلائيس 160 تي. خير عنايت الله. هاڻ الله ٿو خير ڪري. مري هوشياري اندران خيال ڪجان اندران خيال ڪجان مري اندران خيال ڪجان الله اڪبر. هاڻ پنهنجي نڀاڳا پٽ پينگل ۾ ئي پڌرا. هاڻي انهي ماني تازي ڪتا هجن نه انهن کي کارائي. ڇا ڪرجو. هيڏانهن اسان کي لاهوت جو انعام موڪلي ڏيو. دوستن سان اسان جي اپيل ته لاهوت جو اسان جو انعام حق آهي. سي جي اي پي ايف جماعت جي صدر ماسات امتياز هتي موجود آهي جيڪي باقاعدي اسان شيدين ۾ پڙهيو لکيو قابلين ۽ سولجر تمام. جا لال محمد ٻيا پئسا ڏيو مان سڀ امتياز موڪليو هيتريون قومون بيٺو هيو انعام ته موڪليو نه مون ڏانهن سئو ٿو پهرين جيڪو پيران پير جو سچو مريد هوندو مون ڏانهن سئو موڪليندو ها بابا اسان نانگ آهيون يا مٽي کائيندا آهيون. تاريخ کي خاصخيلي جي آهي ڙي خاصخيلي اهڙو اچلائيندو اهڙو اچلائيندو خدا ڪني. ها واهه ته مل ٿئي پي. خليفو حاجي الله بخش شورو ملاکڙي ۾ پهتو آ. سيد محمد جو خليفو پهتو آ. هٿ پئي آ هوشيار ٿي هاڻي خاصخيلي تو جيڪو ڪرڻو آ اهو ڪر. مزو ٿيندو شام جو. غلام حسين پٺاڻ رجب رائمو. ههڙي امتياز شيدي شيدي ايڪٽر جماعت. ههڙي شيدي اسان جا جاڳيا جاڳيا. هوشيار ٿي شورا هوشيار ٿي شورا. ڀاء رمضان کيري اسان ڏانهن 500 روپيا انعام موڪليو. هوشيار ٿي خان محمد خان محمد هوشيار ٿي. واه ري. سهڻا پٽ وا. عمران لڄاري لڏو تي شام جو هزارها هار ۽ 100 روپيا موڏا انعام. ابا هاڻي ملاکڙو شام جو ٿيندو شوڙي کي هتي جي انعام ڏيو. تاڙي لڳي شوڙي جي لاء خاص ڪري علي پور عوام کي ٺاهي نه ڏيو. ٺاهي واهه ڏئي سگهي هڪڙي. تاڙي لڳي شوڙي کي انعام ڏئي پوء وڃي شيرا هيڏانهن اچو ڇڪي وارا. ملڪ ها ڌڪ جي موڪل آهي شانتي سخت مقابلو آهي ٿيل. پنهنجو ته هڻو ٿا پهرين ملاکڙي کي ٺاهيون تاڙي لڳي بيل جي لاء بيل اهو ئي کس وٺ اهڙي بيل اهڙي بيل پهلوان سمون سان منهنجي اپيل ته اهڙا مهنا موڪلي. پهلوان نالو نصيبن وارن جو ٿيندو آ. اهڙي اهي اهڙي بيل تنهنجو بچڻ اهڙو ٿريا تاڙي لڳي بيل جي لاء. خالي ڪر خالي ڪر بيل خالي ڪر خالي ڪر بيل غريب بيل پرديسي بيل غريب. تاڙي لڳي بيل لاء تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي اڙي بيل تاڙي لڳي بيل سائين مٿي ئي مٿي پراٽس پيو ڪري. ڄاري اسان جي لڳي پئي آ بيل آ راجي سخت مقابلو. اڪو سومرو پنهنجي دوستن سان گڏ پهتو آهي. اڪو سومري کي ڀيرو لو ڊاري جو قدر ڪري لو ڊاري ڏي انعام موڪليو. ملڪ سخت مقابلو ٻنهي ها آڌيل هل شيدي وارا به گڏ ڏيڻ بچي ٿو. قابو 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 مريو هتي قابو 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 بچي ٿو هل. شيدي رائبه ڇڏ رائبه جوان تي توکي سڀني کان انعام اچي ايندو قسم خدا جو توکي به انعام نه ٿري کي به انعام اڄ مان ابا ڇڏي ابا. ابا تون ڇڏينس گارا ڇڏينس بابا هي ملاکڙو نٿو مڃي ته ان کي ڇڏي ڏار ان کي ڇڏي ڏار بابا نٿو مڃي ته ان کي خان محمد ڇورو نه ٿيو ڇڏينداسين ان کي به اسان ڪون هي به خوش ناهي ابا ايڏو پري او پٽيل او پٽيل هل وڏي هي ڪوڙي ڏاري قسم خدا جو. باقاعدي ٻئي ڀلا پهلوان آهن. اڪو سومري صاحب کي موسٽ welcome جنهن مون ڏي 500 رپيا درگاهه جو ونڊ موڪليو جنهن کي موسٽ welcome دلي ڪيرن کان ڀلي ڪار ٿا چئون الله پاڪ تو خوش رکي آباد هجي ڀلو ٿئي. بابا ويهي رهو پٽ مهرباني ڪري هيٺ ويهي رهو ڀلو ٿئي. مان خاصخيلي دنيا بچڻ. آ خاصخيلي آ شيدي آ شيدي آ خاصخيلي اي توکي موڪل آ پٽ ڍڪ ڍڪ تو باقو سمري مهرباني هلو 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 هيڏي ڀيل کي ڌڪ ڏيا يار هن تي هي ڀيل هي هن جي ڀاء کي ڀائي هي ڌڪ ڏنا غريب ڀيل کي ادا ويهي رهو روڊ جي اڳيان هل هل وري ٻيو به ڏي وري ٻيو به کڻي ٺڪر ڪرا. هل عنايت خاصخيلي جو قدر ڪيو انعام ڏيو. راڄ شيدي تون ڪپڙا نه پاء خان محمد ڇورو اسان جي ضلعي جو مڃيل پهلوان آ جنهن پوري سنڌ ۾ پوري ضلعي ۾ پر سنڌ پنجاب ۾ ضلعي ٺٽي جو نالو روشن ڪيو آ هڪڙي تاريخ ٺاهي آ جيئن مرحوم واحد ڀائي کيرو علي ڀائي ملاح رحيم بخش شيدي اسان جي ضلعي جا نازدار پهلوان هئا. آئون قسم کڻي ڳالهه ٿو ڪريان ته شورو اسان جي عزت آ. شورو اسان جي ضلعي جو اهو پهلوان آ، جنهن جي آسري سان الائي ڪهڙن ماڻهن کي ٿاٻا ڏيندا آهيون. تاريخ ۾ شورو.